السلام عليكم. اليوم راح نحكي على أول فاميلي من الأرني فاميليز اللي هي البيكونيفريدي. بيكو معناتها صغير، في عندنا واحد كتاب اسمه بيكو. RNA that means it's RNA family and viridi هي السفكس المستخدمها للفاميلي. فبيكونيفريدي هي فاميلي بتحتوي على فيروسات متناهية في الصغر. ف this family consists of one of the smallest RNA viruses and they are naked viruses. They are best of sense and single strand in the same time, and we have only 5 genera in this family. 4 of these 5 contains pathogens that are really important بالنسبة للطبيعة وبالنسبة لصحة الحيوان. فالبيكونيفريدي is very important actually family بالنسبة للانيمالز. Now the total genome length of this family بتراوح between 7000 لغاية 8500 nucleotide. The 3 prime end of this family contain a protein attached to it called viral protein or genomic viral protein. The 5 terminal end has a bully C tract in some viruses. That means we have a lot of C's, okay, a stretch of C's, cytosine. The 3 prime end has a bully A tail or bully A tract. زي ما تشايفين الجينوم تحت هنا في عندنا ألوان مختلفة. في عندنا لون أزرق. That means we have protein called L or leader protein. Leader protein عبارة عن protease. في عندنا لون أصفر مكون 1A, 1B, 1C, 1D. These actually structure proteins راح يعطونا بالنهاية 4 structure proteins are called VB1, VB2, VB3, VB4 راح نكانوا بعد شوي. في عندنا بعدين منطقة ثانية موجودة هنا 2A, 2B, 2C. هاي راح تعطينا كمان non-structure proteins. اوكي. في عندنا كمان المنطقة الأخيرة هي كمان منطقة بسموها تعطينا 3A, 3B, 3C, 3D. Now the most important proteins بالنسبة لل non-structure proteins هم 3D اللي هو الRNA polymerase والprotease 3C. رح نحكي ليش protease كمان مهم بعد شوي. برضو في كمان 3B هو actually الviral genomic protein اللي بيعمل attachment to the genome. فبالتالي this one actually راح نحكي عن وظيفته. هو بيعمل transition between genome replication أو between messenger RNA production to genome replication. والخلية أو الفيروس ما بيقدر يكمل أو ما بيقدر يعمل genome replication unless this protein has been deattached من الجينوم. فبالتالي in order for the virus to go and do genome replication, this protein has to be removed from the genome. هاي عبارة عن تيبل بكل البروتينات اللي حكينا عنهم. الال بروتين الموجود على الفايبرايم اند sometimes has a protease activity. Actually الال بروتين هو عبارة عن 2 بروتينز بس راح ناخذ بس راح يعني للكورس راح خلينا يعني راح نمشي على اساس انه 1 بروتين only. في عندنا 1A, 1B, 1C and 1D. Those gonna give us 4 proteins. 1A بتعطينا VB4, 1B بتعطينا VB2, 1C VB3 and 1D بتعطينا VB1. And those actually capsid proteins اللي راح يعملوا الشكل الخارجي للفيروس. Now في عندنا 2A, 2B and 2C and they are all non-structure proteins. زي ما حكينا بحنا بهمنا الجزء الأخير الثالث 3A, 3B, 3C and 3D. 3D هو البوليميريز RNA polymerase for this family. و3C هو البروتيز. Now these proteins actually gonna be produced as one big polyprotein. فبالتالي we need a protease that gonna cleave these proteins to individual proteins. واللي بما كلام هذا هو ال3C. فال3C هو one of the most important protein بحياة هاي الفيروسات. لأنه راح يعطينا individual proteins in order then to have a capsid and in order to do other things for this virus. زي ما حكينا بالبداية those family are really small, 22 ل 30 nanometer in diameter. They are naked without envelope and they are icosahedral in shape. Replication for sure takes place in the cytoplasm and the genome نفسه تاع ال RNA تاع ال بيكونيفريدي itself, it is actually infectious. يعني بإمكاني أنا أخذ ال RNA genome وأحطه في خلايا ويعطيني فيروس. وهذا كلام حكينا عنه لما كنا نحكي على البوزيتيف سينس والنيجاتيف سينس. زي ما حكينا الجينوم از حوالي 8000 بيس بير. في عندنا 3 برايم بولي اي تيل. في عندنا 5 برايم اند. في عنده بروتين هو الفار بروتين جينوميك او 3 بي.
في عندنا كمان الإشي المهم جدا على الفايبرام إنت اللي هو بسموه آيريس أو هو بسموه إنترنال رايبوسومال إنتري سايت، كلام أبوز حكينا عنه أكثر من مرة. هذا الستركتشر هو عبارة عن very unique structure for the بيكورونا viruses. This unique structure actually بيعمل عملية recognition between the genome and between the ribosome. فبالتالي we can start doing عملية translation. الفيروسات الأخرى في عند كاب، لكن هاي الفاميلي ما عند كاب، عند آيريس. فبالتالي الآيريس will actually bind and will be recognized by ribosomal subunit. Then we can start doing the translation for this family. فالآيريس internal ribosomal entry site is for the translation of the proteins for the بيكورونا viruses. بالنسبة لهذه الفاميلي they can grow very well at cell culture and they can produce actually cytopathic effect and actually cytopathic effect can be rapid. Exceptions some rhinoviruses ورح نكاين بعد شوي which require a lower temperature and can be cultured in vitro in very few cell types such as human fetal tracheal cells. Okay, most بيكورونا viruses are host specific. For تالي عندنا human مثلا human rhinovirus عندنا bovine rhinovirus and they will not infect others. مثلا human rhinovirus will not infect bovine rhinovirus and so on. Now بيكورونا viruses because they are naked they are stable and they can survive in the environment for some time and they can be infectious for several hours to one year depending شو conditions الموجود في هذا الفيروس. بيكورونا viruses are resistant to ether, chloroform, alcohol, but they are susceptible to radiation, phenol, and bleach, or chlor. They are highly resistant to most disinfectant. However, 0.2% citric acid with 0.4% sodium carbonate or acid-containing iodophore disinfectant are effective in destroying the capsid of this family. They are okay, resistant, لكن with very strong disinfectant, actually the capsid can be destroyed and the virus can be inactivated. Now, classification-wise, as I mentioned, بيكورونا viruses has 5 genera. Entero, Aphtho, Tishkoviruses, Cardioviruses, and Hepatoviruses. Okay, ضمن الانتيروفيروسز, we have Titian and Titian-like diseases. We have swine vesicular disease, we have porcine enteroviruses, bovine enteroviruses, and avian enteroviruses. لكن أهم جينس في هاي الفاميلي هو الأفتوفيروس. الأفتوفيروس كايز بيحتوي على the most important viral infection of all time بالنسبة للأنيمالز اللي هو الفوت and mouth disease virus. مرض الحمى القلاعية أو فيروس الحمى القلاعية موجود ضمن أفتوفيروس اللي هي ضمن البيكورونا فيريدي. بالنسبة للكارديوفيروس بتحتوي على فيروس كولد انسيفالو مايكاردايتس فيروس. فعنا كمان هيباتوفيروسز بتحتوي على very important avian pathogen called avian encephalomyelitis like virus. وفي عنا كمان human hepatitis A virus actually belong to this genus. فالhuman hepatitis A virus is found in the بيكورونا فيريدي. في عنا كمان genus آخر بسموه rhinoviruses and we have 3 species of equine rhinoviruses. We have 3 species also of bovine rhinoviruses 1, 2, and 3. لكن بالنسبة للهيومن في عندنا تقريبا أكثر من 100 type من human rhinoviruses. Human rhinoviruses actually they are responsible for a mild respiratory infection. حالات الزكام حالات الرشع تقريبا حوالي من 20-30% من حالات الرشع في الهيومن is because of rhinoviruses. وتقريبا الثلث الآخر أو الثلثين الآخرين بكون في عندنا كمان فيروسات زي الكورونا viruses والأدينو viruses والكوكساكي viruses. فبالتالي rhinovirus in human they will cause only mild respiratory infection زي حالات الكولد العادية. Okay, for rhinoviruses they are not that much important بالنسبة للhuman or for the animals. أهم شيء زي ما حكينا قبل شوي هو الأفتوفيروس بالنسبة للفوت and mouth disease virus. حكينا كمان avian encephalomyelitis virus is very important actually. The swine vesicular disease is also important for the swine industry. Now, نأخذ أهم فيروس في هاي الفاميلي هو الفوت and mouth disease virus. الفاميلي بيكون الفريدي, الجينس Aphtovirus. This virus has 7 serotypes, اللي هم O, A, C, HA1, SAT1, SAT2, and SAT3. في عندنا كمان 60 subtypes ضمن هاي serotypes. في عندنا like O, 1,
A1, A5, A22. طبعا السبتايبس actually mostly they are for A and for O. Now A and O رح نرى بعد شوي هم the most widely spread serotypes for the FMD. فبالتالي بصير عليهم a lot of mutations, فبالتالي بصير عندنا a lot of subtypes within these two serotypes. فالO والA they have a lot of subtypes. Okay. Now sometimes we refer to them كمان في عندنا strains like Ban H strain, that means موجود في كل آسيا. Sometimes when we refer to the FMD, we say Ban H strain. Then sometimes tubotype like Asian tubotype, African tubotype, Middle East, South Asia tubotype, Euro South Asia tubotype. التوبوتايب هو منشأ هذا الفيروس. المنشأ الطبوغرافي أو منشأ الجغرافي لهذا الفيروس. فبالتالي we have Asian, African مثلا, Middle East, South Asian tubotype. التوتال جينوم لينث للFMD حوالي 8200 نوكليوتايد. بيختلف شيء بسيط between different serotypes. زي ما حكينا the 5 prime end has a genome linked protein. في عندنا كمان بولي سي تراكت وال 3 برايم اند, في عندنا بولي اي تيل بالنسبه للجينوم تاع الاف ام دي. Now هذا الديزيز actually affect domesticated cloven hoofed animals including cattle, swine, sheep, goat as well as more than 70 species of wild animals. Equine cannot be infected with this swine with this virus, sorry. فبالتالي a lot of animals can be infected. This disease actually can be fatal بالنسبة للyoung animals. Okay. وراح تعرف كلام هذا أكيد لما تأخذ الباثولوجي ولما تأخذ كمان الميديسن. FMD is a very or mostly is the most is one of the mostly highly contagious disease of animals. Okay. The biosafety level actually is 4. فهنا guys different biosafety level. فهنا biosafety level رقم 1, 2, 3, 4. كل ما نمشي بالبيوسيفتي that means we are dealing with a dangerous virus من ناحية الانتشار أو من ناحية تأثيره على الإنسان أو الحيوان. فبالتالي FMD بيعتبروه من ناحية الانتشار هو رقم 4, يعني أعلى رقم. لذلك مثلا دول زي أمريكا, دول زي بريطانيا, زي دول زي أستراليا كثير بتكون عاملة حسابها إن ما تدخل أي شيء اسمه FMD لبلدانها, فبيعتبروه بيوسيفتي level 4 pathogens. لكن if you are asking about Jordan, in Jordan we have it تقريبا كل سنتين ثلاث بيطلع عندنا outbreak من FMD. فبالتالي in Jordan it's actually not biosafety level 4, it's actually biosafety level 2 pathogen. يعني كان حتى نشتغل فيه داخل مختبرات ما فيه أي إشكالية. Okay, because Jordan is endemic. لكن مثلا England is not endemic, USA is not endemic. فبالتالي هم بيحاولوا دائما يكونوا محصنين من هذا المرض, بيحاولوا دائما ما المرض هذا ما يخش إلى داخل بريطانيا أو داخل الدول زي أستراليا, دول تقريبا زي ما أخذ شكل الجزر. أوكي. لكن our countries they are actually endemic disease, فبالتالي البيوسيفتي بتاعهم تقريبا هو رقم 2. طبعا هذا توزيع الجغرافي للdifferent serotypes. Serotype A هو O is the widely spread serotypes. في عندنا serotype C. Serotype C actually is an old one, ومن زمان ما شفنا حالات من Type C. Type Asia 1 موجود في آسيا, في منطقة غرب آسيا. بحياتنا بالأردن ما سجلناه رغم أنه كان في serological evidence that we actually have Asia 1, لكن كفيروس actually we never see the virus. بالعراق شفناه, بالعراق في عينات من العراق, موجود في تركيا, موجود كثير بإيران, موجود في السعودية, لكن بالأردن صراحة احنا بحياتنا ما شفناه. شفنا serological evidence that we have it but we never actually saw the virus, we never actually detect the virus by PCR. Okay. السات 1 والسات 2 والسات 3 normally they are actually for Africa. والسات شو معنى السات؟ معنى South African territories, يعني فيروسات المنطقة جنوب أفريقيا. فبالتالي they are actually serotypes for Africa. لكن serotype SAT2 has escaped multiple times. بجزء آخر مرة عمل escaping تقريبا كانت بال 2012. راح على إيجبت, ومن إيجبت راح على فلسطين, وكان في حالات في فلسطين من SAT2, ويقال أنه كمان وصلنا في ذلك الوقت, لكن إحنا صراحة ما شفناه. فبالتالي we have type A for sure, we have type 4, sorry type A for sure, we have type O for sure. Type Asia 1, we have serological evidence that we have it. SAT2,
We never saw this one. رغم انه بيعمل escaping sometimes to Asia, but still in Africa. Sat 1 وSat 3 in Africa. Type C تقريبا شفناه بالأردن مرة واحدة بالسبعينيات وبعدين ما شفناه. فتايب سي تقريبا حاليا من ناحية وبائية هو أبدا غير مهم. المهم هم تايب O, A and Asia 1 من ناحية وبائية. لذلك actually معظم الفاكسينز ورح نكبر شوية عن الفاكسينز, معظم الفاكسينز في دول العالم أو دول فيها FMD تعتمد على فاكسينز against O و A and Asia 1. زي ما تشايفين ما في عندنا بأمريكا. هنا تايب O كان موجود على فترة بإنجلند, لكن راحوا عملوا تقريبا قتل لكل الحيوانات المصابة واللي ممكن تكون مصابة, فبالتالي تخلصوا منه. كلفهم الكلام هذا حوالي 10 مليارات دولار just to get rid of the O, فبالتالي حاليا هم فري. أستراليا كمان فري, نيوزيلاند كمان فري, فالدول اللي ماخذ تقريبا زي شكل الجزر حاليا فري from the FMD. فان جوردن we have type A, type O and there is a surgical evidence for Asia 1. زي ما حكينا SAT2 has escaped to Palestine تقريبا بالسنوات الماضية. طبعا لأهمية المرض guys, ففي عندنا مختبرات مرجعية لهذا المرض. أحد المختبرات المرجعية مختبر بسموه بيربرايت. مختبر بيربرايت هو مختبر مرجعي, هو عبارة عن مركز بحوث موجود في بريطانيا, وكل دول العالم أو معظم دول العالم actually they will send their samples to بيربرايت to be sequenced to be identified which serotype which subtype they have. فتقريبا بيربرايت كمان كل تقريبا كل حوالي 3 أشهر بنشروا تقرير كامل عن شو موجود عندهم. فهنا أنا جبت صورة من حوالي من سنة 2012 السوري الـ FMD outbreaks بـ 2012. مثلا كانوا جامعين في ذلك السنة حوالي 650 سامبل من 25 كانتري. نأخذ مثلا تركيا كان في عندهم O, A and Asia 1. KSA سعودي كان في عندهم O, مثلا بلسطين كان في عندهم SAT 2. أوكي الإمارات كان في عندهم O, مثلا الكويت كان في عندهم O, إيران كان في عندهم O, A و Asia 1. فبالتالي وإيجيبت كان مثلا O, A, SAT 2. فزي ما حكينا في منطقتنا احنا في عندنا O و A و Asia 1, و sometimes زي ما حكينا بال 2012 في عندنا escaping للSAT 2 وصل بلسطين. زي ما حكينا وصل كمان البحرين, يعني كمان في البحرين كان في evidence انه they have SAT 2. فبالتالي في عندنا مختبرات مرجعية في العالم موزعة, لكن أهم مختبر مرجع هو بيربرايت موجود في بريطانيا زي ما حكينا. And they actually collect a lot of samples, بيعملوا sequencing إلهم, بيعملوا كمان serological matching إلهم, وبيعملوا something called vaccine matching. بعد شو رأينا كي حد vaccine matching بالنسبة لل FMD is very important thing actually in order to choose the right vaccine to what serotype you have in your country. فبالتالي الكلام هذا بصير كمان عن طريق المختبرات المرجعية زي بيربرايت. هاي الخريطة الثانية هون في عندنا بتوين بتبين سوري توزيع السات 2 والديفرنت سيروتايبس. السات 2 بال 2012 زي ما شفنا طلع من ايجيبت, راح كمان على حالات شفناها في فلسطين. زي ما شايفين كمان بتركيا فوق في عندنا اللون الاخضر كثير هو الايشيا 1, اللون الاحمر كمان هو الاي, وفي عندنا كمان اللون تقريبا المارون هذا تقريبا الخمري هذا عبارة عن او. فبالتالي في عندنا لطف سيروتايب في منطقة الشرق الأوسط. للأسف أنا بدي أحكي نقطة عن الأردن صراحة. الأردن they don't contribute to the epidemiological picture تاعت الميدل إيست, بمعنى إنهم ما بيودوا عينات لبيربرايت. فبيربرايت كل سنة تقريبا تنشر زي ما حكينا report about the outbreak, لكن الأردن للأسف لأنهم ما بيودوا عينات فبالتالي ما في عندنا معلومات عن الأردن. فما بعرف شو السياسة طبعا الأردن بالنسبة لعدم إرسال عينات, لكن بدي أحكي لكم إنه بال 2017 كان في عندنا outbreak من O serotype. أوكي والsubtype كان اسمه India 2001 E subtype. This subtype كان منشأ الهند بال 2001, بعدين انتشر بالشرق وبالغرب من الهند. فغرب الهند وصل لباكستان, وصل لإيران, وصل لسعودية, وصل للإمارات, للبحرين, لقطر, للكويت, وصل كمان لليبيا, وصل لتونس, وصل للمغرب, وصل كمان للأردن في ذلك الوقت, وعمل عندنا outbreak في كثير من الانيمال especially الجوت والشيب.
يعني كان خفيف شوية على الكتل، لكن جوت والشيب كان في عندنا يعني a lot of deaths شفناهم بالسمول ايجز. نعم، في ذلك الوقت 2017 كان كمان outbreak لأو سيروتايب كان جاي من شرق أفريقيا، كان اسمه حتى أو سيروتايب سبتايب إيسترن أفريكا 3، لكن ما وصل الأردن، وصل فلسطين عن طريق إيجيبت لكن ما وصل الأردن. برضو في ذلك الوقت كان في عندنا كمان A سبتايب أو A سيروتايب، السبتايب تاعه كان اسمه G7، أوكي، كان موجود في السعودية لكن ما وصل الأردن. بـ 2017 only in Jordan we had O serotype subtype India 2001E، هذا هو الوحيد اللي وصل الأردن في ذلك الوقت. لكن زي ما حكينا للأسف إحنا we don't share our strains or our samples with Birbright المختبر المرجعي، فبالتالي ما في عندنا كلام كثير عن وبائية different serotype in Jordan comparing to other countries in the world. الجينوم تاع الـ FMD زي الجينوم اللي حكينا عنه قبل شوية البيكونا فيروسز، بتكون من أكثر من منطقة، لكن هون راح نحكي عن اسم المناطق الـ L region. في عندنا B1 region، الـ B2 والـ B3. الـ L زي ما حكينا في عندنا 2 proteins actually، بس حكينا خلينا نعتمد على 1 protein only. في عندنا بالـ B region في عندنا هنا في عندنا الـ structure proteins هم الـ VB1، VB2، VB3 and VB4. في عندنا الـ B2، في عندنا 2A, 2B and 2C proteins. في عندنا المنطقة الثالثة الـ B3 بتحتوي على 4 proteins هم 3A, 3B, 3C, 3D. زي ما حكينا كمان في عندنا المنطقة بسموها 5 prime UTR region اللي بتحتوي على different things زي الـ Bullseye tract، زي phosphate kinase، زي الـ Cree region، زي الـ Iris. اوكي، هذه عبارة عن secondary structures موجودين في الـ 5 prime end من هذا الجينوم. والـ 3 prime end في عندنا منطقة بسموها 3 prime UTR أو untranslated region، أوكي، بكون فيها polyethyl. طبعا زي ما حكينا those proteins are produced as a one big polyprotein، فبالتالي لازم يكون في عندنا protease اللي عملنا cleavage فمنها يعطينا إلهم individual protein. فالـ 3C protease هو بتولى هاي العملية mainly، أوكي، وفي عندنا 3D هو البوليميريز for this family. في عندنا the most important proteins، structure proteins هم VB1, VB2, VB3 and VB4. أهم بروتين بالنسبة للانتيجينيسيتي وبالنسبة للفيرولنس في الأفهم دي هو VB1 بروتين، اللي هو the major protein الموجود على الكابس تاع الفيروس. أوكي، فهذا هو الجينوم تاع الأفهم دي. هذا تقريبا ملخص الحكاية قبل شوي. في عندنا 4 orphs or 4 regions، في عندنا الفاي برايم اند، في عندنا الال ريجن، في عندنا 2 بروتينز، لكن زي ما حكينا خلينا نعتمد على 1 بروتين اونلي. البي 1 ريجن في عندنا 4 بروتينز، في بي 1، في بي 2، في بي 3 وفي بي 4. طبعا الابيرنس تاعهم بيختلف باختلاف البروتينات. البي 2 ريجن في عندنا 3 نان ستراكشر بروتينز، 2A 2B 2C، والبي 3 ريجن عندنا 4 نان ستراكشر بروتينز، 3A 3B 3C and 3D اللي هو البوليميريز بروتين فور ذس. في عندنا كمان زي ما حكينا الفاي برايم UTR أو Untranslated Region حوالي طول حوالي 1300 بيس بير. يعتقد أنها لها دور في عملية انتقال الفيروس من عملية Translation to عملية Genome Replication. فالS Fragment اللي شفناها قبل شوي بالجينوم بتعتمد بتعمل Maintaining of the Genome Stability داخل الخلايا المصابة. أوكي، البوليسي تراكت ريجوليت ذا ترانزيشن فروم ترانسليشن تو جينوم ريبليكيشن. السيس اكتين ريبليكتيف اليمنت والكري بيعمل كمان ريجوليشن فور ذا ار ان اي جينوم ريبليكيشن. والايرس حكينا عنه قبل شوي، الايرس فيري امبورتنت، هو بيعتمد كمان على بدء عمليه ترانسليشن فور ذا بروتينز. الفايف برايم يو تي ار اولسو ابيز تو بي امبورتنت فور جينوم ريبليكيشن. هاي الشغلات الموجوده على اطراف الجينوم اللي بنسميها ان ترانسليتد ريجنز. نعم، المشكلة الكبيرة بالنسبة للـ FMD guys إنه كل كم سنة بيطلع عندنا a new subtypes، أوكي، a new strains. طبعًا الـ 7 serotypes موجودين دائمًا، لكن بيطلع عندنا subtypes or strains of these actually serotypes. ليش بيطلع عندنا الكلام هذا؟ في عندنا بعض التفسيرات الموجودة للكلام هذا، إنه الفيروس is endemic ولساته موجود، فبالتالي there's a continuous circulation of the virus in the field. وفي عندنا something called quasi species nature of the RNA genome. ما راح نخش كثير بالتفاصيل شو معنى quasi species nature of the RNA genome، بس بقترفوا لي مدام الفيروس موجود في النيتشر
فبالتالي دائما احتمالية يكون في عنده أخطاء أثناء عملية ريبليكيشن جدا واردة. فبالتالي الكلام هذا بيعزز فرص أن يكون في عندي new variant or new strains. Very high mutation rate تقريبا كل حوالي 1000 nucleotide بصير في عندي mistake أثناء genome replication due to the lack of the proofreading mechanism تاعت الـ RNA polymerase especially in the B1 region في منطقة الـ VB بروتين ميلي. فبالتالي high mutation rate بسبب الـ RNA polymerase أثناء replication. برضو كمان immune pressure from the host due to vaccination. Now, in Jordan and other endemic countries, we control this disease by vaccination. فبالتالي احنا كل سنة تقريبا نعطي 2 doses or 3 doses of vaccine to different animals. فبالتالي الفيروس عم بيحاول يتهرب من هذا الفاكسين اللي احنا بنسميه immune pressure. فبالتالي بيعمل escaping من هذا الفاكسينيشن. فبصير في عندنا something called escape mutant or escape strains. Those strains they will change their epitope structure in order to escape from the antibody الموجودين داخل host. Why they are doing this? Because we are giving a lot of vaccines. If you give a lot of vaccines, the virus راح يتهرب من هذا الفاكسين by changing its epitope in order to escape من هذا immune response. فبالتالي immune pressure is a very important reason why we have different strains of FMD تقريبا كل كم من سنة. طبعا الكلام هذا بصير ميلي بمنطقة بسموها GH loop. العلماء تعرفوا على 4 antigenic site in this GH loop. والGH loop موجود في منطقة ال VB1 بروتين اللي حكينا عنه هو is the most important viral protein لل FMD ولل بيكون فيروس بشكل عام. زي ما حكينا احنا المناطق الانديميك with FMD they controlled by vaccination. لكن المناطق اللي ما في عندها FMD او صار في عندها FMD بشكل هيك بشكل خلينا نقول بسيط بشكل اعتراضي زي مثلا بريطانيا لما صار في عندهم FMD outbreak بال 2001 تقريبا تخلصوا من يعني I think مليون بقرة في ذلك الوقت. يعني تكلفة التخلص من مليون بقرة I think تراوحت حوالي 10 مليارات دولار في ذلك الوقت. الدول اللي بتاش يخش انت الـ FMD وبدأت تحافظ على free status of FMD بتعمل عملية killing or culling of all infected animals or حتى المشتبه بإصابتهم. فبالتالي الصورة اللي شايفينها هنا عبارة عن حرق, هي كانت عبارة عن حرق لبقر موجودة في مزرعة من مزارع بريطانيا. طبعا actually when they went back to the cause او شو اللي صار ببريطانيا بال 2001 طبعا بير برايت جايز هو عبارة عن مختبر المرجع حكينا عنه في جنب بير برايت مباشرة في مختبر آخر لأحد الشركات المشهورة جدا في صنع الفاكسينز فور اف ام دي. يبدو انه هاي الشركة اثناء عملية اكثار الفيروس فور فاكسينيشن صار في عندنا escaping for the virus من موقع الشركة وراح على مزرعة قريبة فكانت المزرعة هاي بقرت هذا الفيروس وبعدين انتقل لأكثر من مزرعة فبالتالي صار في عندنا outbreak من الـ O serotype at that time. فبالتالي الحكومة البريطانية قررت إنه we have to kill all the cattle في محيط تقريبا 10 كيلومتر أو أكثر at that time. فكلفتهم السلافة زي ما حكينا حوالي 10 مليارات دولار just to get rid of FMD لأنهم they can't do it and they want to confirm something called FMD free status. اوكي الكلام هذا بتعمله كثير من الدول اللي ما عندها FMD زي استراليا زي ما حكينا زي امريكا زي انجلند. فبالتالي بعض الدول they will do vaccination زي اردن لانه we have it all the time it's actually endemic disease يعني disease مستوطن داخل الدول العربية وداخل الاردن. وبعض الدول they want to do it they want to have a free status and they do it by killing all animals or all suspected infected animals to get rid of the whole virus and whole disease out of their countries. زي ما حكينا معظم الحيوانات اللي كلوبن هوفت انيمال دارس for this disease الجينا بيكس كان بي افكتد رابت مايس كان بي افكتد اكسبيرمنتالي. طبعا هو كمان بيعمل انفكشن فور هيومن باي ذا واي لكن بيعمل مشاكل جدا بسيطه عباره عن فيزيكال انفورميشن للهيومن فبالتالي بيعتبره زونوتيك ديزيز لكن مش ذات اهميه بالنسبه للهيومن ابدا يعني ما بيعمل اي مشاكل بالهيومن. شويه زونوتيك ديزيز شويه فيزيكال ممكن نشوفها هاي اتس فيري اكشلي فيري فيري رير ان هيومنز فا اتس نوت ذات امبورتنت فور هيومن. هو زونوتيك ديزيز لكن مش مهم جدا ابدا للهيومن. هو مرض اقتصادي بالبداية
والباد فيه انه خلص وانس انه خش المزرعة كل الحيوانات راح تصاب فيه، فبالتالي هو مرض اقتصادي مش مرض بيؤدي لوفيات، وفياته جدا قليلة، لكن وفيات بتكون اكثر باليونج انيمالز. اوكي، هو بيعمل فيزيكال ليجنز على الهاندز على الفيت اند ان ذا ماوث، هو بيعمل فيزيكلز، فبالتالي هو مرض اقتصادي سبيشال لما يكون عندك فيزيكال ليجنز تكون موجوده على الماوث، ما راح يقدر الحيوان ياكل شيء، وبرضه ممكن لما فيزيكال ليجنز كمان على الادر، فبالتالي ما راح يكون في عندك ميلك برودكشن. لكن زي ما حكينا هو الاثر تاعه اقتصادي، لانه it's a very highly contagious disease، زائد كمان كل الحيوانات راح تصاب، زائد كمان راح يعمل ديثز باليانج انيمال اللي لسات مش ماخذين good immunity from their dams. Transmission of FMD can spread by contact by vomites. Vomites guys, إنه أي شيء أدوات ممكن مثلاً عامل بيشتغل في مزرعة بكون على حذاء أو مثلاً بنقلها من مزرعة لأخرى، فعن طريق vomites، عن طريق البيرز، عن طريق الانهيريشن، عن طريق الانجيشن، الايربورن ترانسميشن موجود بهاي بهذا الفيروس. And combination of winds and humidity, the virus considers them again infectious and highly transmissible virus among all cattle and among all animals. طبعا guys بالنسبة للكلينيكال pathological features ما رح نحكي عنها كثير، لأنه FMD guys هو عبارة عن disease بتشابه مع أمراض أخرى، فرح تأخذ الكلام هذا later on بالmedicine. والinfectious disease how to differentiate FMD from other diseases، هي الفكرة إنه عندنا it's a highly contagious disease، بكون في عندنا vesicles موجودين بالماوث، المزل، انترديجيتال سبيس، الكورن بان تاعت الفوت، الكوبيش بيرو تاعته از شورت من 2 لـ 5 دايز، الليجنز لما حكينا بكون موجودة على الأدر، على التيت تاع الكاوز، والسناوت تاع السواين، بصير في a lot of salivation، والسلايف تكون thick, stick and foamy sorry. زي ما حكينا بعدينك إن شاء الله بالميديسن you will be يعني exposed how to differentiate FMD from a lot of disease that actually they have تقريبا the same clinical features أو pathology حتى for this virus. فبالتالي بس تعرفونا حاليا إنها عبارة عن vesicles موجودة على الماوث، على الفوت كمان، زاد كمان the other of the animals. أوكي، هون بس من النقطة بحب أشيل نقطة الميوكارديال ديجنريشن. ناو زي ما حكينا إن كالفز العجول والحيوانات حتى الصغيرة تاعت الشيب والجود they will die from something called myocardial degeneration أو بسموه tiger heart. راح يصير في عندنا legions of necrotic areas داخل الهارت، زي بسموه زي tiger heart، يعني هتكون نقط من necrosis. فالmyocardial degeneration هو السبب في موت الكالفز والsmall animal for sheep and goat. The pregnant animals may abort simply because we have fever. It's actually going to be high fever for this one. فبالتالي الابورشن is abortion can be happening in the pregnant animals. Morbidity is very high, but mortality زي ما حكينا is very low. والmortality بتصيب بالsmall animal بسبب myocardial degeneration أو ما يسمى tiger heart. راح تقول الكلام هذا بتوسع كبير جدا بالباثولوجي وبالميديسن. طبعا هاي بعض الصور، طبعا هي بالبداية بتكون في عندنا فيزيكلز، لكن لما يصير في عندنا مادة سلافينج للفيزيكل بس في عندنا تقرحات ألسر زي ما انتم شايفين في ديفرنت بالباكل كابيتي بالتونج بالتيتس كمان بالكورني باندز تاعت الفيد، فبالتالي راح اشوف الصور هاي كثير، وللأسف كمان لأنه المرض هذا في الأردن، فبالتالي راح اشوف المرض هذا وهي الليجنز راح اشوفوها كمان بالأردن. بالنسبة لعملية الدياجنوسيس مهم جدا تعمل ديفرنشال دياجنوسيس بتوين ذيس ديزيز اند أذر ديزيز، راح تقول الكلام هذا later on زي ما حكينا. لكن احنا بهمنا كمان الدياجنوسيس انه ناخذ من الفيزيكال فلويد، ممكن ناخذ كمان بنصب في كود فرانجيال اند ايزوفيجال فلويد للبلد بحاله الفيريميك اللي بتكون تقريبا اول 5 أيام من السيمبتومز بكون في عندنا فيريميك ستيج اوف ذا فيروس. اوكي، اذا صار في عندنا نيكروبسي وي كان تيك فروم ذا هارت. اوكي جايز، فبالتالي we can do PCR زي ما حكينا بال 2017 كان في عندنا outbreak، ف we did PCR for the FMD, then we did sequencing to know the exact subtype that we have. فكان في عندنا serotype O subtype India 2001E. فبالتالي حاليا أهم شيء بالنسبة لل specimen اللي physical fluid if we can do it, ال كمان rupture vesicle إذا كانت لساتها fresh،
البلد بحالة لما يكون في عندنا symptoms okay يعني during the viremic stage. وإذا ما كانش في عندنا إذا عملنا necropsy we can take from the heart and we can take from the mesenteric lymph node we can get the virus from them. بالزمانات زي ما حكينا كانوا في عندنا طرق شوية تقليدية فكان يعملوا إلايزا كان يعملوا cumulative fixation test لكن حاليا الـ PCR هو رقم واحد مع sequencing in order to know what exactly you have in your field. الـ FMD can be grown على cell culture فبالتالي it's very easy to make vaccine for this one لكن حسب يعني حسب الـ regulation بتاعت الـ OIE اللي هو منظمة الصحة الحيوانية أي شركة vaccine لازم يكون عندهم biosecurity 3 for FMD in order to make vaccine for FMD. فبالتالي مثلا بالأردن ما فيش عندنا احنا بيوسيفت ليفل 3 فبالتالي ما في عندنا آلية لعمل vaccines against FMD رغم انه الفيروس can grow very easily على a lot of cell cultures or cell line to make vaccines. زي ما حكينا حاليا نعتمد بالدياجنوسيس على البي سي ار على ريتان بي سي ار على sequencing to know the exact serotype and subtype that we have. Now أهم شيء بهذا الفيروس guys هو ال prevention هو ال vaccination. Now للأسف in order to make a vaccine you have to go down to the subtype. ما بكفي يكون عندك كمان السيروتايب, ما بكفي يكون عندك بس O and تعرف والله I want to make for O, I want to make for A. No, you have to know the exact subtype in order to make vaccine for the exact subtype of the serotype. فإحنا عندنا لما حكينا عن الأردن سنة 2005 كان في عندهم outbreak من الـ A serotype, الـ subtype كان Iran O5. في ذلك الوقت الأردن كانت تستخدم بالvaccination formulation كان تستخدم subtype code عراقي A22. فالعراقي A22 ما كان يحمي من الإيران O5 فبالتالي بعديها بسنة الأردن دخلت الإيران O5 في الformulation تاعت vaccine against the A وصار في عندنا 2A subtypes or 2A strains داخل vaccination هما عراقي A22 والإيران O5 مشان نحمي من the different subtypes. But it's very important to know the exact subtype what in Jordan مثلا I can't read to make right vaccination. لذلك أنا بحكي لكم bit of bright they will do something called vaccine matching. راح نتكلم بعد شوي. Vaccine matching is very important so that you can choose the right strain to what you have in your country. Okay, زي ما حكينا هذا disease هو very important economic disease and actually reportable disease. شو معنى reportable disease؟ يعني you have to report it to the OIE. لازم تبلغ عنه لمنظمة الصحة الحيوانية مشان يعرفوا شو في عندك مشان الدول الثانية تعرف وما تستورد من عندك. فبالتالي it's very important to know exactly what you have. زي ما حكينا you have to go down to the subtype or the strain level of the virus. الvaccination اللي بصير هنا عبارة عن killed vaccines. Okay, it's a killed vaccine, it's not life attenuated vaccine. فالkilled vaccine is very important. هو الفورمات اللي بنعمله vaccination to FMD. احيانا في عندنا بالسوق بحكي لك والله في عندنا مطعوم ثلاثي. شو معنى مطعوم ثلاثي؟ That means we have three different strains of FMD داخل هذا المطعوم. تبقى لكل مثلا strain للO و two strains للA. احيانا بقول لك مطعوم خماسي. مطعوم خماسي بمعنات مثلا في عندك مثلا 2 strains for the O 2 strains for the A and 1 strain for Asian 1. Okay, how many strains in the vaccine؟ مرات بيحكوا لك خماسي ثلاثي سباعي. مثلا أنا بعرف مثلا بسعودية بيستخدموا السباعي. Okay, مشان يغطوا أكبر عدد ممكن من different subtypes or different strains for the O والA والAsian 1. Okay, مش خماسي لأنه بيحتوي على 5 serotypes, لا هو خماسي لأنه بيحتوي على 5 different subtypes. أوكي, فهو killed vaccine. أوكي guys, هو very important بالنسبة لل prevention and controlling the disease لأنه زي ما حكينا بالدول زي الأردن it's endemic فبالتالي the only control measure that we have is actually vaccination. Now, قبل ما نحكي كمان على vaccination أو vaccine matching راح نحكي كمان شوي أنا نسيت شغلة أحكي لكم عن diagnostic. لأنه vaccine guys is actually a killed vaccine فبالتالي كثير من الشركات حاليا طورت ELISA kit بسموها DIVA ELISA kit. شو معنى DIVA ELISA kit؟
ديفا اختصار ل differentiating infected from vaccinated animals. فإلايزا كيت actually those ELISA كيت مبدأهم إنه الانتيجين الموجود في الإلايزا بكون عبارة عن بروتينات non-structural proteins زي 3A وال 3B وال 3C، لذلك حتى وتسمى هي بشكل كوميرشالي 3ABC kits. ليش؟ لم تحتوي على non-structural proteins as antigen. فإحنا شو بصير عندنا if we have vaccinated animals؟ حكينا الفاكسين هو عبارة عن killed vaccine، فبالتالي الفاكسين ما راح يمر replication داخل animal. فبالتالي إذا أنت بتأخذ serum from vaccinated animals، الانتيبادي الموجودين داخل الحيوان الفاكسينيت بيكونوا antibody against structural proteins only. فبالتالي إذا بتضيف أنت السيرم على الديفا إلايزا ما راح يطلع عندك reaction، ما راح يكون في عندك antibody antigen reaction. أوكي؟ فبالتالي in case of vaccinated animals الديفا أو 3ABC إلايزا كيت ما راح تعطيك نتيجة. لكن if you are taking serum from infected animals، طبعا الفيروس أثناء الانفكشن راح يكون replication، أثناء الريبليكيشن جهاز المناعة بيتعرف على كل بروتينات بلا استثناء سواء كان structural proteins أو non-structural proteins. فإذا بنأخذ إحنا عينة serum من infected animals ومنضيفها على الإلايزا كيت تاع الديفا أو تاع 3ABC كيت، فبالتالي راح يطلع لنا نتيجة. أوكي؟ فبالتالي we have positive result when we are talking about infection and we have negative result when we're talking about vaccination. فبالتالي here we can actually differentiate infected from vaccinated animals. والكلام هذا يطبق كثير بالنسبة للFMD simply because we have killed vaccine as a way to prevent the disease. فحبيت أحكي عن شغلة عن الديفا إلايزا كيت. Now بالنسبة للvaccination matching في عندنا two assays. في عندنا assay بسموه virus neutralization test وفي عندنا إشي بسموه liquid phase blocking ELISA. Those two assays بصيروا وين؟ بصيروا بالمختبرات المرجعية زي ما حكينا زي بيري برايت انستيتيوشن. أسا أنا ما بدي نخش بتفاصيل كثير عن هذا الأسئلة، بس بدك تعرفوا لي إنه بالفيروس ترازيشن تيست في عندنا R number، R1 number. إذا كان ال R1 number أكبر أو يساوي 0.3 that mean في عندنا close relationship between our field isolate and between a vaccine strain. أوكي، إذا كان الـ R1 number أقل من 0.3 that means the field isolate is so different than the vaccine strain، فبالتالي unlikely to protect against this field isolate. فبالتالي بنعتمد على الـ R number 0.3 فأكثر بإمكان نأخذ الـ vaccine strain ونستخدمه كـ vaccine against our field isolate. إذا كان أقل من 0.3 we cannot use it. أوكي، هذا بالنسبة للـ VNT، والـ VNT actually هو المعتمد في بيري برايت والمعتمد عالميا. هسه الـ VNT guys هو عبارة عن أسي صراحة شوي طويل شوي بأخذ وقت، فبالتالي بعض العلماء كمان حولوا لأسي آخر اللي هو بسموه Liquid Phase Blocking ELISA. برضو في عندنا R1 number إذا كان between 0.4 لغاية 1 that we have a close relationship between our field isolate and vaccine strain، فبالتالي we can use this vaccine strain against the field isolate. إذا كان between 0.2 لغاية 0.39 في عندنا تقريبا شوية relatedness between the field strain and between the vaccine strain، فبالتالي the vaccine strain might be used لكن يفضل عدم استخدامه. إذا كان الـ R number أقل أو الـ R1 أقل من 0.2 ما في أي علاقة between the field isolate والـ vaccine strain، فبالتالي there is no way to use this vaccine strain. أوكي، السلايد اللي بعديه راح يكون في عندنا مثال عملي على الكلام هذا. Now, هنا في عندنا هاي عبارة عن Vaccine Matching Strain Differentiation by VNT ELISA 2010. هذا التابل جايز مأخوذ من أحد الريبورتات تاعت بيري برايت لأنهم هم بيعملوا Vaccine Matching Strain. زي ما تشايفين في عندنا على الشمال Field Isolate O كمبوديا 2006 أو O6 2010 بشهر 6 2010 أو كمبوديا O8 بشهر أوغست 2010. وبعدين كان في عندنا different مسميه احنا vaccine strain زي O3039 O4625 O-Manissa strain O-Taiwan 98 I think this is Taiwan I'm not sure 24/82. هسه هم بيعملوا ال VNT او virus neutralization test وبشوفوا ال R1 number. زي ما انتم شايفين في عندنا هنا
في أول واحد أوكي خلينا نأخذ الـ O كمبوديا O6 2010 معطي 0.56 بعدين معطي 0.65 فبالتالي we can use these two strains as a vaccine strain. على المنسة معطي أقل من 0.3 فبالتالي we cannot use it. على تايوان معطي تقريبا 0.99 فبالتالي for sure we can use this one. فبالتالي as a vaccine we need to choose الـ O تايوان 98 as a vaccine للكمبوديان strain سواء O6 2010 أو O8 2010 لأنه معطي very high R1 number. تحت نفس الشيء حالي من فيتنام ازول رقم 18 على 2010 ازول 23 على 2010 برضو كمان نفس الـ O vaccine strains وزي ما تشايفين كمان نفس الشيء الـ O تايوان 98 معطي very high number تقريبا 0.83 and 0.87 للسترين الآخر وبالتالي كمان التايوان هنا can be used as a vaccine لكن مثلا اللي جنبيه مثلا زي الـ OTNN بس معطينا 0.2 و 0.1 فبالتالي ما we cannot use it as a vaccine. هذا بسموه vaccine matching test. It's recommended to be used very bright. في أنت دائما هاي الـ vaccine strains موجودة أوكي فبالتالي أنت كأردن أو أي دولة ثانية you have to give them your sample. السامبل بتحتوي على الفيروس وبرضه have to give them the serum from the infected animals so that they can do this kind of test. If you give them to Webride, they will do this test for you by free in order to know what strain I need to use for my vaccination formulation. Okay, this is what we have بهاي البيبر أو سوري بهاي الليكتشر ويعطيكم العافية. هيك خلصنا بيكون بريدي وإن شاء الله بعدين رح ننتقل على فاميلي أخرى من الـ RNA viruses. يعطيكم العافية.